پيارا ٻارو، باجي گلبانو جي طرفان توهان سڀني کي ڀليڪار. توهان ٻڌي رهيا آهيو دلچسپ آکاڻيون. اچو ته اڄ جي آکاڻي ٻڌون ۽ لطف اندوز ٿيون. شيطان خداوند يسوع جو دشمن. يسوع ئي فتحمند آهي. شيطان چالاڪ ۽ بڇڙو آهي. هن کي ڪمزور نه سمجهو. هو ڪا لوڪ ڪهاڻين جو ڪردار نه آهي. بائيبل ۾ چيو ويو آهي ته هو ببر شير جيان ڌاريندو ٿو ڦري ته جيئن ڪنهن کي برباد ڪري سگهي. مون ڪڏهن سوچيو به نه هو ته هو سچ ۾ ڪو وجود رکي ٿو. هو خدا جو دشمن آهي، جيڪو هر ممڪن ڪوشش ڪري ٿو ته اسان خدا تي ڀروسو نه ڪريون. ڇا توهان کي سندس پهرين چال ياد آهي؟ هو شڪ ۽ بي يقيني جو ٻج پوکيندو آهي. توهان خبردار رهو ته هو توهان سان ائين نه ڪري. هن جي جال ۾ نه ڦاسجو. خداوند يسوع مسيح کان دعا ڪيو ته هو توهان جي حفاظت ڪري، ڇو ته هو شيطان تي فتح حاصل ڪري چڪو آهي. خدا جو پٽ شيطان جو سڀ کان وڏو دشمن هو. شيطان بلڪل ائين چاهيو ٿي ته هو يسوع کي اسان جي خاطر صليب تي جان نه ڏيڻ ڏي. هو چاهيو ٿي ته اسان کي روڪي ته اسين خدا کان هميشه جي زندگي حاصل نه ڪريون. انهيء ڪري هو دشمني تي لهي آيو. جيڪڏهن تون خدا جو پٽ آهين ته انهن پٿرن کي چئو ته هو ماني بڻجي وڃن. جيڪڏهن تون خدا جو پٽ آهين ته سڀ کان اوچي مينار تي ٽپو ڏي. خدا تو کي بچائيندو. يسوع ئي فتحمند آهي. هن کي ڪا ضرورت نه هئي ته هو شيطان کي اهو ئي ثبوت ڏئي ته هو واقعي خدا جو پٽ آهي. هن کان پوء دشمن پنهنجي ٻي چال آزمائي. هن وڏو واعدو ڪيو. مان توکي سڄي دنيا جو اختيار ڏيندس، جيڪڏهن تون مون کي سجدو ڪرين ۽ منهنجي عبادت ڪرين. اي شيطان! پري ٿي، ڇو ته ڪلام ۾ لکيل آهي، تون خداوند پنهنجي خدا جي عبادت ڪر ۽ رڳو ان جي خدمت ڪر. يسوع ئي فتحمند آهي. هو رڳو هڪ جملو ٿو ڳالهائي ۽ شيطان کي ڀڄڻو ٿو پوي. يسوع ئي فتحمند آهي، انهيء ڪري شيطان هن کان نفرت ڪري ٿو. جڏهن يسوع صليب تي ٽنگيل هو، تڏهن دشمن پنهنجو آخري هٿيار استعمال ڪيو. جيڪڏهن تون واقعي خدا جو پٽ آهين ته صليب تان هيٺ لهي اچ. جيڪڏهن يسوع ائين ڪري ها ته اسين هميشه لاء وڃائجي وڃون ها. پوء اسان جي گناهن جي ڪا معافي نه هجي ها. پوء خدا سان هميشه جي زندگي به نه هجي ها. پر يسوع پاڻ کي مضبوط ڪيو. هو فتحمند آهي. صليب تي هن گناهن کي موت کي ۽ شيطان کي هارائي ڇڏيو. سندس جيئرو ٿيڻ هن جو ثبوت آهي. جڏهن توهان يسوع تي يقين ڪندا آهيو ته توهان فتحمند جي پاسي هوندا آهيو. ڊڄو نه، ڇو ته يسوع ئي فتحمند آهي. هميشه هن جو نالو پڪارڻ ياد رکو. هن کان دعا ڪريو. هو توهان جي حفاظت ڪندو. ٺيڪ آهي ٻارو، هاڻي باجي گل بانو کي اجازت ڏيو. خدا حافظ.